ادا السلام عليڪم. ادا اصل ۾ ڳالهه اها ئي آ، هڪڙي ڪراڙي معنيٰ هڪڙي جهنگل ۾ رهندي، جهوپڙي هئس اتي. پوء معنيٰ هن کي آ ٽي پٽ، ٻڌائي تون؟ ها ٻڌائي. هن کي آ ٽي پٽ. پوء هڪڙو چاريندو هو ٻڪريون، ٻه ويندا ويچارا لاڀ جي مند هئي، ڪڻڪ جي جيئن مند هئي اچي ٿي، هاڻي ڪڻڪ هي هاڻي ڪڻڪ لڻو هلي. پوء هو ويچارا هو ويندا ائين ڇڙا، معنيٰ ٽئي ڇڙا، نه زال نه گاهه، ان ۾ گهر جو ڀاتي ڪو به نه هجي. چون ٿا هاڻي پوک جي مند، ڪم جي مند، هاڻي امڙ به چاهه ڪونه آهي، هاڻي ڪيون ڇا؟ پوء هنن خيال ڪيو، چئي ته هاڻي ڳالهه ٻڌو، هاڻي واري تي ڀلا هوڏانهن به ڪم نبري، هوڏانهن به ڪم نبري. ادا هلندا هلندا وڃن، چوندا هاڻي هيڏانهن به ڪم نٿو نبري، هاڻي لاباري تي هڪڙو ٻڪريون، ٻڪرين واري کي چوندا هاڻي ڳالهه ٻڌ، اڄ ٻڪريون مان ٿو ڇوڙيان، سڀاڻي جيڪو آهي سو وري اڌو ايندو، وري ٻيو ايندو. معنيٰ يا امڙ کي مکيون مکيون ويهنديون وات تي، مکيون تڙيون جيڪو آهي، ها هجي ها. پوء هن تڙي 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 جيڪو آهي سو هي ٻڪرار ۽ هو ٻيو به ڀاءُ، معنيٰ جيڪڏهن وارو هيو ان جو وارو ٻيو، ٽئين جو جيڪو لاباري تي ويندو اچي، هاڻي مان امڙ جيڪو آهي مکين ڪيو آهي ڪڪ، ڪراڙي به وئي پوري ٿي. مکيون ٽڦڙيان تڙيندي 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 ڇو نه ٿي هن ڪراڙيءَ کي لڳئي ٽڦڙيون هن ۾ نڪ ۾ ڪري ٿي ته ساهه نه ڏٺو نه ٻاهر. ڪراڙي ته ويچاري ويندي رهي پنهنجي دم پرواز ٿي ويو. هاڻي سائين اڌي جن به جڏهن موٽن سائين لاڀ جو ٽيم، ٻڌئي، هلندي هلندي سائين هاڻي اڌي جن جڏهن موٽن، ادا هل هي ويا، لابارو هلي پيو. هاڻي لاباري جي مد، ڪراڙو وڃي پنهنجي جهان ۾ هن ۾ ويو هليو. وعليڪم سلام. ٻڌئي، ڪراڙي ته وئي هلي، باقي هاڻي هي رهيا پٽ. پٽن جيڪو هاڻي صلاح ڪئي، هاڻي امڙ به ڪئي، هاڻي هن کي ڪاٿي پوريون، هاڻي مزدوري به ڪونهي، ڳوٺ به اهڙو ويجهو ڪونهي شهر، هاڻي ڪاڏي وڃون؟ هل سائين هنن صلاح ڪئي، هاڻي جي هلون امڙ کي پوري چئون. هي ويا هلندا هلندا هڪڙي ڪراڙي ڏسن ٻير پئي ملي. ان پڇيو، اڙي ڀاء، هيڏي جنهن مکيون وات تي وينديون، اها ڪراڙي اڄ وئي؟ چي ها ڀاء، اها امڙ وئي، اها اڄ سائين گذاري. چي ها جي ها. اڃا هن کي دفنائي ڏاڍو هتي مقام ان ۾ دفناياس. هاڻي هي آيا گهر، گهر 2 3 ڏينهن رهيا، 8 10 ڏهاڙا رهيا. معنيٰ هي گهر سين رهيا، هنن کي مزو نه پيو اچي. هاڻي چون ڇا ڪيون، هتي بک به مرنداسين، ماني پچائڻ وارو به ڪير ڪونهي، بس هاڻي هي ملڪ ڇڏيون ته هلون ٿا ماماڻي. ماماڻي جا ست بادشاهيون جڏهن پڄن، ٻڌئي، ستن بادشاهن تي ماما سجن ويٺا ها. هلندي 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 ماما سجن جيڪو آهي سو پهتا ماما سجن وٽ. چئي نه ها، ماما سجن ڏي نه ويا، چئي هاڻي هلڻ وارا ڪيون. هنن چيو هاڻي ٻڪريون ڪاڏي ڪيون؟ ٻڪرين جو وڏو ڌڻ هجي. چئي هاڻي هنن هيئن ڪيون، ٻڪرين جا اهي جيڪي ڄنگهون اهي ڪپي، هڪڙو کوهه هجي ڀرسان ڳوٺ جي، انهي ۾ ٻڪريون ڪپيندا اڇلائيندا، ٻڪريون ڪپيندا اڇلائيندا، ڪل کوهه ۾ اڇلائي گهر موٽي آيا. جيڪو کاڌي پيتي جو سامان مڙئي اهو کين. هلندا وڃن، هلندا وڃن، هلندا وڃن، هڪڙي بادشاهي تي ٽپيا. هڪڙو همراهه ڏسن ته اچي ٿو پيو، مکڻ جي چاڏي کنيون. ٻڌئي ادا، هي مکڻ جي چاڏي کنئي پيو ٿو اچي همراهه. مکڻ جي چاڏي واري همراهه ڀت هجي، ڀت ڀرسان هجي، ان کي چيائين، چاچا، چيائين بيهه هاڻي تون ههڙو پريان ڦري آ، تون پوڙهو مڙس آ، هتان ڀت تو نه ٽپي سگهندين، سو تون هوڏي مزي سان ڦري آ، مان هتي چاڏيءَ کي چاچا جهليان. چي ها جي ها، ها با ها، اها ڪا ڀلي ڳالهه آ، مڙسي ڪر منهنجا بابڙا، وارو ڪجان. ها ڀلا تون چئي آهيان. چي ها با، تون فڪر ئي نه ڪر، تون ڦري آ. هي ته هلندو هلندو وڃي ڦري آيو. هنن ڀائوءَ جن ڇا ڪيو، بس ان جيئن جو ڪراڙي پوئتي پٺي ڏني، هنن کڻي مکڻ جي چاڏيءَ کي ڪلهو ڏنو اڌي آرام. هلندا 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 اچن، اچي ڪلهو سنگهه چوان ڏيون، سڌو اچي پهتا ٻيءَ بادشاهيءَ تي پهتا. اچي بادشاهيءَ جنهن مهل پهچندا ويا ٻيءَ تي، ڇا ڏسن، همراهه هڪڙو مينهن پيو ٿو چاري. ٻڌئي، مينهن پنهنجو هن ننڍڙو ڦر هجي پاڏڙو. چئي چاچا، هاڻي ڳالهه ته اڃ ڌڃ لڳي هوندي سڄو ڏينهن ڀلا مالڙو چاريوسين. چئي ها با، وارو ڪر ٻيلي خدا کي. هن هو به اڃ جو ستايل هجي اڌو ڌنار به. چئي ها بس هي ڳوٺڙا ويجها آهن، بس انهن ته مان پاڻي به اچي دل جاءِ ڪر، تون وڃ، تون پاڻي، اسان ويٺا آهيون هتي، اسان به دم ٿا پٽيون. ها بس صحيح آهي، توهان لاءِ به مان پاڻي ڀري ٿو اچان. ها جي ها. هي ويو اچي اچي ته پاڻي پيئڻ، هنن ڇا ڪيو، ڪلهو ڏيئي پاڏي کي آيو. اچي جو اچي جو پويان همراهه، اڙي هي مينهن آهي، اهو ڦرڙو به الائي ڪاڏي، هي ته ٺڳ آهي، ٺڳي ڪري آ. هاڻي هيڏو هيڏو ويچارا رڙيون ڪيون، پر ڇا، هو وڃي ٽين بادشاهي تي پهتا. هلندا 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 ٽين بادشاهي تي پهچندا ويا، ڇا ڏسن ته هڪڙو همراهه آهي چئي ٿو هر ڪاهي هر ڪاهي. ته جيڪو آهي هنن چيو ته هاڻي ڳالهه انهيءَ همراهه گهوٻو وٺون، اهو کڻون گهوٻو هلي. اهو ڪم ڏيندو. چي اوزار آ؟ چي هائو جي ها. همراهه کي چين، همراهه کي اڃ لڳي هئي ڏاڍي، ان ويچاري کي بک به لڳي هئي. چي هاڻي مان گهر وڃان. چي بابا چاچا ڳالهه ٻڌ، توکي اڃ به لڳي هئي؟ چي ها بابا اڃ لڳي. بس توکان وارو وٺون ٿا، اسان کي به بک لڳي آ، تون اسان لاء به ماني کڻي آ، گهرڙو ويجهو ٿي، اسان تنهنجو هر ڪايون. هائو جي ڪا ڀلي ڳالهه آ. هي ڀائو ويو، هي ته ويچارو ويو پٺي ۾، هنن بس پويان گهوٻو ڪڍي ۽ جواب آيا. ڏاند اهي ڇڙا بيٺا آهن پيا. اچي جو اڌو ته اڌو ڏسي ته آهن ئي ڪونه. همراهه ويچارا گهوٻو اڙي هنن کي وڏا اڳي ٺڳ آ. اچي گهڻي ڦوهي ڦوهي ڪي ويچاري پر هو وڃي الائي ڪاٿي پهتا. هائو جي ها. هلندا آهن، هلندا آهن، هلندا آهن، هڪڙي چوٿين بادشاهي تي پهتا. ڇا ڏسن ته ديون جو ملڪ آ، جتي انسان جي ڌپ ئي نه. هائو جي ها. سائين هڪڙو ديهه هجي، ديهه هجي پر معنيٰ ايڏو خطرناڪ هجي جو هن سڄي ملڪ کي معنيٰ هيئن ڏڏري ڇڏيو. پوء ٻڌائي ادا هل. هن سائين اهڙو ڪم ڪيو. پهچندا ويا، پهچندا ويا، هلندا ويا، هلندا ويا، هلندا ويا، هلندا ويا، ائين پهتا بادشاهه جي هن جي بنگلي جي محلات ماڙيء تي. جنهن مهل جو مٿي ماڙيء تي چڙهيا ته ديو کي بک لڳي هجي. ديو کي جو بک لڳي ته هن کي ديڳ دال جي، هن جي راڻي زال هجي، ديڳ دال جي ڇٻو مانين جو آڏو ڪري ٿهو ڪري رکي ڏني کارو مانين جو. ديو ته بيٺو مانيء کائڻ تي شروع. ڇا ڏسي مٿي محلات تي ته ڀيڻا مڙس ٽي بيٺا آهن. چڪر ڇا آهي؟ پنهنجي زال راڻيء کي سڏ ڪيائين، چي هيڏي آ، اهو ڇا آهي؟ چي اهو ڇا آهي؟ ڪجهه نه آهي، اهي ماڻهو بيٺا آهن. اهي ڪيئن چڙهي آيا؟ چي هتي نر پکي کي ان کي انسانن کي حڪم نه آهي جو مٿي چڙهي وڃن. هل سائين، اڌ يارا مٿي چڙهي آ. اڌ يارن کان پڇيائين ڪير آن؟ چيائين مان بم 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 باڪس آهيان. ته ديو کان ڌرتي ڇڏائي، جيڪو بم باڪس هو، ڪو ڊڄندو هو ديو، ڪو ان جو ماريل هو. چي مان بم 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 باڪس آهيان، باڪس آهيان. ته ديو کي ته پنهنجي ڀاء کي چيائين ته ديو آ، چيائين ته بيهه، توهان کي مان ڏسان ٿو، جي توهان کي ائين ائين سريان جهڙا داڻا ٿو ڪيان. چي هائو جي ها، تون سريان جهڙا ڪيان، اسان بم بم باڪس آهيون. ڇا ڪيو؟ چيائين مون کي نشاني پر ڏيکار. ٺا ڪڍرائينس جيڪو آ سو ٻڌائي، ٺا ائين ڪڍرائين مکڙ مکڙ ۽ چاري سڄو ديو انڌو. ۽ مون کي ڏند پٽ ڏيکاري، مون کي ٺا گهوٻو ڪڍرائين مغز لڳو ديو کي، ديو مغز ۾ ڪريو وڃي، ڪريو ته ٺا وري ڪڍرائين ته پاڏو، پاڏو ته سائين بس وٺي ٿو ديو ڀڄئي، ڀڄ ڀڄان. پنهنجي زال به ڦٽي ڪئي ويو، وٺي ٿو پوئتي ڀڄئي، ڀڄ ڀڄان، ڀڄ ڀڄان، الائي ڪاٿي وڃي پهتو ديو. هلندو وڃي، هلندو وڃي، هاڻي سائين ديو وڃي الائي ڪاٿي پهتو. هي هيٺ لهي رهيا. راڻيء کي ڏاڍي جيڪو آهي سو هن کي چيائين تون هاڻي اسان جي شادي به اسان سان ڪر، اسان واندا آهيون، اسان کي محلات به اسان جي آهي، هاڻي تون بس جيڪو آهي چيائين مان توهان جي آهيان، مون کي بس مون کي نه مارجو، مان تنهنجي آهيان، جيئن تون مون کي جاڏي ڇڪيو تاڏي ڇڪيو. هنن چيو هاڻي هن کي ڪهڙو، هاڻي هن کي هيڏي هوڏي ڪيون، هن کي بند ڪري وري پوء ڏسي ڀريائون ٿا. ٻڌائي بيڪار پڇاڙيء کان ٻڌائي ٿا. هيٺ لهي آيا بادشاهه جي محلات تون. محلات تون لهي آيا ته هيٺ سائين جا سنڀريا، محلات تون لهي هلون، هاڻي ڏسون هيٺ سامان بامان ڪو ڏسون بنا کڻو بادشاهه جو. هاڻي ديو ته هجي، ديو ته ويو، پنهنجا ٽپڙ ڦٽي ويو، پنهنجي مائي به ڦٽي وئي. ڏاڍو هنن آيا هيٺ لهي آيا، ڏاڍو دال ديڳ جي پئي هجي، ڇٻو مان جو اچي کائڻ تي ويٺا. کائي هنن ڍؤ ڪئي، اٺن ڏينهن جا بکيارا، اچي کائي هنن ڍؤ ڪيو. هل سائين، اچي هيٺ اندر سامان ڌامان ڪڍي ڪڍي بس جيڪو پاڻ کڻي سگهيا اهي کڻندا کڻندا ٽي ڀريون هنيان. ان مائيء کي اتي ڇڏيائون، پنهنجي ان کي ديو جي زال کي، راڻيء کي ڇڏيون. هلندا وڃن، هلندا وڃن، هلندا وڃن، هڪڙي جاء تي اچي پنهنجي هلو هاڻي ماماڻن جي، ماماڻن جي هلندا وڃن، هلندا پنهنجي ماماڻن جي ويجهو پهچڻ وارا هيا. سور هجي، سور پڇن ته ڪير آيو؟ چي مان بم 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 باڪس آهيان. سور ڊڄي ويو. سور چيو ته هاڻي هي ڇا ڀيڻا، مان بم بم باڪس الائي ڪهڙي بلا آهي، مان ڏٺي ئي ناهي. هلو جي هائو جي ها، جي مان بم باڪس آهيان. ادا هل. اتان ڀڄندا وڃن، ڀڄندا اتي سور آهي. سور کي چيائين سامان کڻائي. سامان سور تي سٿي ٺهائي ٻڌي سور تي چڙهي ويٺا. سور کنيون هنن کي، هلي ماماڻن وٽ پهتو. ڏاڍو ماماڻن سامان ڏٺوسين، ڏاڍو خوش ٿيا. هنن کي ٻه ٽي ڏينهن، ٻه ڏينهن ٽي اتي رهيا. هڪڙي دولهڻ آهي نه. چيم بابا هاڻي اسان هت ڪونه رهنداسين، هي سامان هي توهان کي، اسان هاڻي سير سفا تان وري هلون ٿا. چيائين ڀائي هتي رهي پئو، هاڻي توهان هيڏي ڪالا رلو جي بس بابا مزوري ڌزوري به ڪرڻي آ، اسان هلون ٿا. پوء هڪڙي مائي آئي هڪڙي پاڙي جي، چيائين منهنجو به مڙس دولو ڄائيندو آ، بس منهنجي کي وٺي وڃو. دولائي ته دولائي چي ته چيائين اها ڪا ٻي ڳالهه؟ چيائين دولائي هلي ڀلي، جيڪو سامان چئي تيڪو ڏيونس وٺي هلو سائين. هلندا وڃن هلندا وڃن، جنهن مهل جو هاڻي سنڀريا صحيح ٺيڪ، دولائي به سائين صفا انگ سڀ ڪري ڇڪي دول کي سڌو ڪري ٺاهي ٺيڪ ڪري ۽ بس کڻي هنن سان لارجي پيو. اڌو سائين لارجي پيو، پکي پکي هي مچا. جنهن مهل جو لارجي پيو اڌو، هلو سائين گڏيا ٽئي هلندا وڃن هلندا هلندا، ڪاٿون شهر مان ڪاٿون ڀڳڙا کڻ ڪاٿان ريڙ، هنن جا کيسا سامان ٿيا ڀرجي ويا. هلندا هلندا هن کي اڃ لڳي، کوهه هجي، کوهه هجي ته ڇا ڏسن سائين ته جيڪو هلندا هلندا جنهن مهل اتي پهتا کوهه وٽ، کوهه وٽ ڏسن ته وڏو خيرات بادشاهه هڪڙو خيرات پيو ٿو ڪري، خيرات پئي ٿي هلي، خيرات پئي ٿي هلي. سائين هاڻي هنن سوچيو ته ها هي جيڪو ديهه اسان جيڪو ڇڏي آياسين هي ته اهو آ، هت ڪيئن پهتو؟ اسان هت پهتاسين؟ چي ها، چي ها اهو ديو سائين هنن وڏو خير واٽل آ جو ڀت ڪيو هجي. هاڻي مان گهڻا بچي آيو آهيان، هاڻي هي خير آ، سو هاڻي خير آهي، مان خير جيڪو آ سو ڪيان ته مان بچي آيو آهيان ملڪ مان. هل سائين ان ديو خير پئي ڪيو، وڏا هن جا هن جو پريو مڙس رهيل هجي، انهي جي ڪري هي ڀت اڳي نه پيا کائن. ها جي ها، هاڻي هن جو جڏهن پريو مڙس اچي ويا، هنن وڏي خلق هجي پري مڙس کي. هنن ڇا ڪيو؟ هنن ڇا ڪيو؟ مٿي چڙهي، مٿي هڪڙو وڻ هجي، ان تي مٿي چڙهي ويهي رهيا. هڪڙو پريو مڙس هجي، پريو مڙس کي کڻي آيا ڏوڪين تي، ڏوڪين تي کڻي ويهاريائون، ڀت کي اڃا کائڻ واري شروع ڪيو ته هن جي مٿي ڏسي وڻ تي ته دهل کي، دهل جو مٿي چڙهيو، دهل دهل لڳو، دهل جو لڳو اهو مٿو همراهه دولائيء کان اهو چڙهڻ منجهه دهل ڇڏائجي ويو. دهل ڇڏائجي ويو ته ڪري ٿو ڊمب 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 ڊمب، هيٺ جي ڪريو، دهل جو ڪريو ته اچي ٿا ڀڄن، جيڪي آيا هجن ڀت واٽلا جو کائڻ وٺي ٿا ڀڄن. جيڪو پريو مڙس ڏوڪين تي کڄي آيو، اهو به جيڪو آهي ڏوڪين، جيڪو پريو مڙس اهو به ائين ڀڳو، جيڪو ڏوڪين کي ان به پيرن تي جيڪو آهي زور ڏنو، وٺي ٿو ڀڄي اهو به. سڀ ڀڄي آيا، چي هي جيڪو اوڏي مون کي ماري اچي خير آ، بمپا کان اچي اسين ڀڳا ٿي ڀڄي آ. دول جو آهي، دول جو هيٺ ڪريو اچي پٽڙي ڀت، دول جو هڪڙو پاسو سڙي ويو. هيٺ لهي آيا، پوءِ هنن کي اڃ لڳي، هيٺ لهي ڀت ڀت کائي ڏاڍو قرار ڪين اڌيارن، ڀت کائي قرار جنهن مهل ڪري ۽ بس پوءِ دول کي به کڻيو، دول کي به ٺاهيو کوهه تي. هاڻي دولائي پاڻي نه پيو اندر نه پيو لڳي، هاڻي اڻ تارو مڙس لهي ڪاڏانهن؟ هاڻي بچي آئون ها، خير جيڪا دعا گهرون. هاڻي هي ته جيڪا هتي وري ان ملڪ تي پهتا هجي، ديو وري ڪري نه الائي ڇا. هاڻي ڇا ڪيون ڇا ڪيون؟ دولائي اڻ ته دولائي پاڻي نه پيو پئي، هن کي اهڙو ڪوئي ڇا ڪيون؟ هٿ منهن ڌوئي ۽ هاڻي هن کي پاڻي نه کپي، به هن کي ڏيان اڇل، هي پاڻي مرندو به اڃ چئي مري نه وڃي. هيئن اڇل دولائي اندر بابا هليو ويو کوهه ۾، کوهه ويو هليو ويو اندر. اڌو جنهن مهل پهتو جو اندر کوهه ۾ ته ڪري ٿو بڙ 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 بڙ، بس بوڙيائي ٽي چار ڪي همراهه اندر مري ويو. هاڻي يار ڇا ڪيان؟ هاڻي موٽئون پوءِ هتي الا هن لاءِ ڌولائيءَ لاءِ سامان ڏاڍو کين دڪانن دڪان ريڙ ڪرڻ ڪير هن ۾ جهلڻ وارو ڪونه هجي، هو به ٺڳ هجن ڪي ٽڻڪ. هلندا هلندا اچن پوءِ هتي موٽيا، هاڻي هلون ٿا ملڪ پنهنجي تي موٽي مهمان ڏي. هاڻي هڪ جي همراهه به ويو کوهه ۾ هليو، هاڻي نڪري ڪاڏي اسان کان، اسان جي اڻ تارو اڌيا هن ڪم گهڻو ڪيو. بس پوءِ هتي موٽ کڻي ٿا ڪن، موٽندا اچن بس ڪاٿان ڀڳڙا ڪاٿان وڏو سامان کڻي جنهن مهل گهرن کي پهتا، مهمانن کي ويجهو اچي ٿيا پهتا ته سائين دهل به کيون آيا. دولائي هجي نه ته سڀاڻي پڇن جو ته ڇا آهي ڪاڏي ويو منهنجو مڙس، مائي پڇي تنهن کان هاڻي کيون هلون دول کي به، دول به کيون آهي سامان. هن مائيءَ کي ٻڌي ڏاڍو ٺاهين، مائي ته سائين حال ته بگڙيون ڪري خوشيون به ڪري، منهنجو مڙس هيڏو سامان موڪليو آهي، پاڻ چئي ڪاڏي ويو؟ چئي ويو آهي پوءِ هتي پيشاب جي خيال سان بيهي رهيو، پوءِ هتي آهي اچي ٿو پيو. اچڻ اچڻ کي سائين ڏينهن گذري ويا، اڌو موٽيو ڪونه. هن سامان ڏاڍو پوءِ جيڪو آهي اندر گهرن ۾ روز راڙ ٿئي، مائيءَ تي پٽڪو ماتم هنن تي ڪرڻ لڳي. هي ته ڏاڍو گهر اتي پنهنجي ماما کي شاديون واديون ڪرايون، ڏاڍو هي ته خوش ٿي ويا. ڪل ڏٺا يار خوش لڳا ويٺا، ياد يار اسلام واليڪم. وعليڪم سلام، جي آهين ڀلي آهين ڀلي آهين ڀلا. پهرين دل گهريا دلدار، اٿي ويٺي اوهان جي هئي تن اندر ۾ تار، ته لهي ويا لهزي ۾ اڄ بدن سندا بار. ڪري عنايت عبدالرحمان چوي شل هميشه هر وار، اچن نٿا اعتبار ته هي قرب ڪني سان ڪيئن ڪي. ڀلي آئين ڀلا پرين، دل گهريا دلدار، اٿي ويٺي اوهان جي هئي تن اندر ۾ تار، لهي ويا لحظي منجهه بدن سندا بار، ڪرين عنايت عبدالرحمان چئي شل هميشه هر وار، اچن نٿا اعتبار ٿي قرب ڪنين سان ڪئين. ڀلي آئين ڀلا پرين، قرب ڪري ڪامل، اڄ سرائي ٿي ساهه کي ناميا مون نرمل، مٽ تنهنجو مهيسر چئي ڪو مور ناهي مٺل، ڪونه پوي ٿي ڪل ته هي قرب ڪنين سان ڪيئن ڪئي. ڀلي آئين ڀلا پرين، ساجن سنوارا، اکيون ٺريون عبدالرحمان چئي سور ويا سارا، خوشيء منجهان کلن پيا اي اڱڻ اوتارا، اي پرين مون پيارا، ڪجانء پوء مڙئي مهر مهيسر چوي. السلام عليڪم. وعليڪم السلام. اها ڳالهه الاهي هلي هوندي.